سلام تخاتاتلتي زقبلا مديا كمي لهم كمي تغنوا كمي صنيحهم سلام لعلو እግዚአብሔር مساهم يغن بمغصال لومي إذا زرئيكم زلغو زطبسا زلغو ويكا عازج الببا زلغو قلع بلس ويكا شلالي عن تبهال زيا أزيا مسبع البامية تماساسال نتلوا بتعم تأمراويت مقبية مسقا أخذ بالله تخيل مسعادس مسبامية مس كله قبل زخيل عين التخليم لعل زخون يغون نمقبي تراي زي كونه اتي فلي زبلا نايزيا كنترول ناي حمام شكر بتعميا تقواطاصرو أنا نجزار سي حمام شكر لني ازيا خاب زبلع وي ازيا بصماق غير خاب زستيغن زغابير يمسغن كبرنا املاخ يخون كابت حمام درغا እና ተጋላገልኩ ይርከብ አብዝ ቀዳማይ ዓለም እኮ በብዝሕ ስለ ዘይርከብ ዝበለስ ቁሩብ ንምርካብ የሸገር እዩ ልዕሊ ዝኾነ ይኹን ግን ሎም ዘርእየኩም እዛ ሸላሊዓን ምዛ ሓምስ ሓምቲ ቆፅሊ ኸርእየኩም እየ መጀመርያ ትጭልብቦ ምጨልበብካዮ ዝኾነ እሾኽ ኣለዎ እሾኽ ከይተርፍ ወይ ድማ ደቂቕ ነገር ሕንሽሽ ዝበሃል ኣለዎ ንሱ ከይህልዎ ብጣዕሚ ጨልቢብካ ብማይ ክትሓፅቦ ኣለካ ሕጂ ምስ ጨልበብክዎ ብኻራ ገይረይ ዝኾነ እሾኽ ወይ ሕንሽሽ ከይህልዎ ይፍሕፍሖ ኣለኹ ሕጂ ማይ ግምጥር ኣለኹ ሕጂ ማይ ገይረ ብጣዕሚ ክሓፅቦ እየ ሕጂ ነቲ ክጭልብብ ከለኹ እምብዛ ዝሓረረ ብኻራ ገይረ ይከኣል እየ ነቲ ፀሊም ማለት እየ ማራ ክጭልብብ ከለኹ ሓዊ ስለ ዝበልዖ ነቲ ፀሊም ማራ ዝሓረረ ክሰዶ እየ ከምዚኣ ጌርካ ጨልቢብካ ፈሕፊሕኻ ሓፂብካ ሬድ ትገብራ ከምዚኣ ጌርካ ምስ ሓፀብካያ እዛ ሕጂ ዘርእየኩም ዘለኹ ቆፅሊ ኣብ ዓድና ኣብ ከባቢና ኣብ ሃገርና ኣዝያ ፍልጥቲ እያ
ኣበው ማለት ወለድና ከም መድሃኒት ይጥቀሙላ እዮም። ኣብ ደገ ድማ ኣብ ሱፐር ኣብ ዝኾነ ይኹን ነገር ትሽየጥ። ኣብ ሃገርና ክልተ ዓይነት ሽም ኣለዋ። ኣብቲ ተወሊደይ ዝዓበኹሉ መጀጉፍ ንብላ፣ ኣብ ካሊእ ከባቢ ድማ ንሕባ ትበሃል። ኣብ ሃገርና ክልተ ዓይነት ሽም ኣለዋ። ብጣዕሚ እዛ ቆፅሊ እዚኣ መድሃኒት እያ። ንሕማም ሽኮር ጥራይ ዘይኮነት ወይ ድማ ንዝተፈላለየ ዓይነት ሕማማት ትከላኸል እያ። ሕጂ ነዚ ሸላሊዓ ነድቂቐይ ክሞትረ ኣድቂቐይ ምስ ሞተርክዎ ኣድቂቐይ ክሞትረ ተኸታተሉኒ። እዚ ነቶም ሕማም ሽኮር ዘለኩም ዘለና ማለት እየ ብጣዕሚ ተኣምራታዊ መድሃኒት እዩ። ሕጂ እዚ ሽላሊዓን ማለት ዝበለስ ምስ መጀጉፍ ወይ ድማ ምስ ንሕባ ሓዋዊስና ክንፀምቆ ኢና። ሕጂ ነቲ ቆፅሊ ናይ መጀጉፍን ማለት ናይ ንሕባ ምስ ሽለሊዓን በለስ ብሓባር ሓዊሰይ ክፀምቆ እየ። እዚኣ ከዓ ኣቮካዶ እያ። ሓንቲ ኣቮካዶ ምስኡ ሓዊስካ ክትፀምቆ ኣለካ። ማይ ይገብረሉ ኣለኹ።
بقى حجي راد وخينا الله انتاي عينت صماو ببقلسن بمجوقفن بحانت أفوكادون انتاي عينت صماو صريح له تخطاتلونيهم حجي مزفة فقيرينا بقومة وصم كوي حجي صوميغي ودي اي ريد خوينيو مستاي تريا بقى خمسة أجركا ناب كوبايا تغدحة كبرات تغاتاتلتي كاب حمام شكر كتقالا قولوا نحرد ليهم نقوه كمزي أجركم حانت كوبايا بلس أبوكادو مجوقف حاويسكم مستمكو ومو نقوه خمسة أجركم تساتيو كابت حمام حارات وصو تقالا قولوا مالتي كاب روح ياز خدس كاب شعياز خدس شحز قدفو اتمدهانيت مسانان أبتغانان انكولو نافقودو دوغاترن حكمنان كل الزبل يبلنان مالتي تغلال لخطع مقليو نزيئة من الوات قرب زي لمركم اندحر كوينكم حانتي مانكا معار أورغانيك مالتيو تحوص الله
ብጣዕሚ ፅቡቅ እዩ እዚ ወድሓንኩም ነዚ ይመስል ናብ ኩሉ ንክባፅሕ ግን ሸር ላይክ ኮመንት ግበሩ ኢኹም ሳብስክራይብ ኣይትዕመቑ ሸር ግበርዎ ሰሰናይ ናኹም